السلام علیکم۔ ڈی جی خان دے کیتے اڄ دا ݙیہاڑ نہایت ہی اہمیت دا حامل ہے۔ لادی گینگ دے اٹھ ایکٹیو ممبران نے اڄ ہتھیار سٹ کے قانون نافذ کرݨ والے اداریں دے سامݨے سرنڈر کر ݙتے۔ ہاں فیصل۔ انہیں اٹھ افرادیں دے وچ موجود سب توں پہلا، یعنی میں تہاکوں ݙسینداں، قیصر چکراݨی، ابراہیم دا والد، یعنی کہ خدا بخش مرحوم دا والد قیصر، اوندا بھرا عیسیٰ، یعنی عیسیٰ تے قیصر آپس دے وچ بھرا، ابراہیم چکراݨی، یعنی ابرا یا ابری چکراݨی، قیصر دا پتر۔ ولا اوں کنے علاوہ جلال، جلال وی اپݨے آپ کوں لادی سݙویندے، اصولاً اے لادی وی نہیں، چکراݨی وی نہیں، اے ٻئے قوم دا ہے، مگر چونکہ انہائیں دے نال ہئی، انہائیں دے نال کاؤنٹ تھیندا ہئی جلال۔ ولا اوندے علاوہ عثمان، عثمان دا بھرا علی، جیڑھا علی بندہ ہیوے نا، علی نہایت مسکین شریف بندہ ہے، نہ اے کوئی جرائم پیشہ عناصریں دے کٹھے رلدے، نہ کہیں قسم دے جرائم وچ اے میں سمجھینداں انوالو ہے۔ باقی دل دے ڳالھیں اللہ ڄاݨدے یا اوہے آپ ڄاݨدن۔ ایندے وچ قانون نافذ کرݨ والے اداریں دی ٻہوں زیادہ انتھک محنت ہے اور میں انہاں دا شکریہ وی ادا کرینداں۔ جیڑھے جیڑھے قانون نافذ کرݨ والے ادارے انہاں دے وچ کردار ادا کیتے، D P O D G Khan, R P او دا شاید ہتھ تھی سڳدے، اوں کنے علاوہ انٹیلیجنس ایجنسیز یا جیڑھے ساݙے معززین ہن، خاص کر سرداران، جیڑھے ساݙے علاقے دے سردار صاحب ہن، انہیں دا ایندے وچ ٻہوں وݙا کردار ہے انہیں کوں سرنڈر کرواوݨ دے وچ، پیش کرواوݨ، کیونکہ ایویں تاں کوئی پیش تھیندا نہ ہئی، خوف ہئی، کیونکہ ہو سڳدے پولیس ساݙے نال ظلم زیادتی کرے۔ اینجھے وݙے وݙے جیڑھے اشخاص ہن، انہیں ایندے وچ ہتھ پاتے، انہیں سمجھے علاقے دے حالات، وڳڑے ہوئے حالاتیں کوں ݙٹھے نے باریک بینی نال۔ اوندے بعد انہیں فیصلہ اے گھدے کہ انہیں کوں اپݨی ذمہ واری دے تحت، یعنی کہ جیڑھے معززین ہن، جیڑھے سردار ہن، یا جیڑھے ان کے علاوہ جیڑھے ایجنسیز یا کوئی آرمی دی وی انوالومنٹ تھی سڳدے انہیں کوں قومی دھارے اچ آنݨ دے کیتے۔ خاطر ساریں دا شکریہ جنہیں جنہیں اپݨا کردار ایں مسئلے دے وچ ادا کیتے، کیونکہ سارے وسیب، ساݙے علاقے یا کوہ سلیمان دے ایں پٹی دے وچ بدامنی ٻہوں زیادہ ڳݨی ویندی ہئی یا نہ ہئی، اصول اے ہئی کہ ٻہوں زیادہ بدامنی ہئی۔ ہݨ اینجھے ٹائم اگر انہیں سرنڈر کر ݙتے، انشاءاللہ امید ہے آوݨ والے وقت دے وچ علاقے دے وچ بہترین امن ہوسی۔ اے کیونکہ قومی دھارے وچ آ ڳئے، انشاءاللہ اے اپݨے معاملات کوں قانونی طریقے نال اور اہل علاقہ دے نال خوش اسلوبی نال حل کرا کے اپݨی ہک بہترین زندگی اڳوں گزریسن۔ لیکن دوستو، اگر ماضی دے وچ نظر دوڑایا ونڄے تاں اینجھے معاملات، بس میں ٻیا کجھ نمی آہدا، اللہ تعالیٰ انہاں کوں ہدایت ݙیوے تاں جیڑھے قانون نافذ کرݨ والے ادارے ہن، انہیں جیڑھی انہاں دے نال تعاون کیتے یا اڳوں مزید تعاون کریسن، انہیں دا ٻہوں ٻہوں شکریہ۔ ابراہیم چکراݨی ہک ایکٹیو نام ہئی ایں سارے گینگ دے وچ، یعنی سب توں اہم ڳݨیا ویندا ہئی۔ حالانکہ میکوں جہاں تک یاد ہے، میݙا جے تک ذہن کم کریندے یا اللہ نہ بھلاوے، میݙا جے تک دماغ ٹھیک ہے، ابراہیم اڄ تک کہیں انسان دے قتل اچ انوالو کائنی۔ او قانونی طور تے ہے، ایف آئی آریں دے وچ وی ہے، لیکن اصول حقیقت اے ہے، ایں بندے ظاہری طور تے کہیں وی انسان دے جان گھنݨ اچ اے بندہ انوالو کائنی۔ ایندے ہتھوں کہیں دی جان نہیں ڳئی اڄ تک۔ باقی جیڑھے اشخاص ہن، جلال ہے، جلال دا وی میݙا جہاں تک دل کم کریندے، کہیں انسان دے جان گھنݨ دے وچ انوالو کائنی جلال وی۔ ٻیا ایں کنے بعد آندے علی، عثمان دا بھرا ڈھورا، او وی نہایت شریف النفس انسان ہے، مسکین ہے او وی۔ او وی کہیں انسان دے جان گھنݨ اچ انوالو کائنی۔ ایں کنے باقی جیڑھے افراد ہن، جیڑھے ایں دے وچ ہک ٻیا شخص وی آہدے پئن ہے چھوٹا جیہاں، لیکن میں اوندا ناں نمی گھندا کیونکہ او ٻال ہے، معصوم ہے، اگر میں اوندا ناں گھن وی گھناں فائدہ کائنی۔ سو اے اٹھ بندے ہن اڄ جنہیں قانون نافذ کرݨ والے اداریں دے سامݨے ہتھیار سٹ کے اپݨے آپ کوں قومی دھارے اچ گھن کے آئن اور توبہ تائب تھئن کہیں قسم دے غلط ایکٹیویٹی کنے، اور آوݨ والے ٹائم they وچ انہیں دا اے آکھݨ ہے اساں اپݨی زندگی خوش اسلوبی دے نال اور کہیں قسم دے جرائم کوں نہ کریندے ہوئے گزریسوں۔ ہݨ ݙیکھو اڳوں تساں اتھائیں ہیوے، اساں اتھائیں موجود ہیں، ادارے وی اتھائیں موجود ہیں۔ اگر اے نہ سمجھے تاں اداریاں کوں طریقہ کار ٻئے وی ہن سمجھاوݨ دے، انہاں کوں موقع اداریاں ݙتے۔ اداریاں دی وی مہربانی جو انہیں موقع ݙتے انہیں کوں، انہیں دی وی مہربانی جو انہیں اداریاں دی ڳالھ منی ہے، یقین کیتے نے اداریاں دے سامݨے، اداریاں کوں اپݨے ملک دا ادارہ سمجھ کے، قانون دا ادارہ سمجھ کے انہیں دے سامݨے سرنڈر کیتے نے۔ Once again thank you D G Khan, D P O, آر پی او دے علاوہ وی جیڑھے جیڑھے ایجنسیز ایندے وچ کردار ادا کیتے، انہیں ساریں دا تہہ دل کنے شکریہ، کیونکہ اے لوک جیڑھے ہن نا، اے خراب تھیندے تھیندے ٻہوں زیادہ خراب تھی چکے ہن، مگر ایں کنے مزید وی خراب تھیوݨ دا اندیشہ ہئی۔ اور اہل علاقہ ٻہوں زیادہ پریشان ہن، کرݨ آلے تے کجھ ہن، پریشان سارے دے سارے ہن۔ تے تساں جیڑھا اے کردار ادا کیتے، امن دے پاسے جیڑھا قدم چا کے، تہاݙا ٻہوں ٻہوں دل کنے شکریہ۔ ٻہوں سارا اپݨا خیال رکھو۔ اللہ نگہبان، اللہ حافظ۔